حياكم الله مشاهدينا الكرام، أهلا بكم في حلقة جديدة من برنامج ملفات. التنوع الثقافي مصطلح يشير عموما إلى الاختلافات القائمة بين المجتمعات الإنسانية في الأنماط الثقافية السائدة بينها أو السائدة فيها. يتجلى هذا التنوع من خلال أصالة وتعدد الهويات المميزة للمجموعات والمجتمعات التي تتألف منها الإنسانية، فهي مصدر للتبادل والإبداع، ضرورية للجنس البشري مثل ضرورة التنوع البيولوجي للكائنات الحية الأخرى. بهذا المعنى يمكن أن نقول إن التنوع الثقافي هو التراث المشترك للإنسانية، ينبغي الاعتراف به والتأكيد عليه لصالح أجيال الحاضر والمستقبل. بدأنا للتنوع الثقافي كما سنعرف لاحقا بعض الإيجابيات والسلبيات، كلتاهما في صراع دائم أو منافسة من أجل أن يتغلب أحدهما على الآخر. فما هو التنوع الثقافي تحديدا في بلادنا؟ ما هي الخطوات التي اتخذت الجهات الحكومية المعنية وعلى رأسها وزارة الثقافة والشباب والرياضة نحو تقييم التنوع الثقافي في موريتانيا؟ إذن أعزائي المشاهدين، التنوع الثقافي في بلادنا موضوع هذه الحلقة من برنامج ملفات. لمناقشته أتشرف باستضافة الأساتذة وهم محمد الأحمد وللميداح المكلف بمهمة بوزارة الثقافة والشباب والرياضة. مرحبا بك أستاذ محمد، شكرا على تلبية الدعوة. الأستاذ بيوس جالو وهو المستشار الإعلامي لوزارة الثقافة والشباب والرياضة والكاتب الصحفي المعروف. مرحبا بك زميل السيد المستشار بيوس جالو. السيد محمد عدنان والبيروك وهو مدير الثقافة بوزارة الثقافة والشباب والرياضة. مرحبا بك سيد المدير. شكرا لكم جميعا على تلبية الدعوة، ومرحبا بكم أنتم أيضا مشاهدينا الكرام. أستاذ محمد، مرحبا بك مرة أخرى. تحدثنا عن التنوع الثقافي بصفته يعبر على نحو ما عن تعدد الهويات المميزة للمجموعات والمجتمعات التي تتألف منها الإنسانية. قبل أن أطرح عليك السؤال هذا، أدعوك كما أدعو السادة المشاهدين إلى متابعة هذا العنصر الذي أعده زميلي محمد الأمين والعبد الودود بمناسبة تخليد بلادنا لليوم العالمي للتنوع الثقافي. هي ذكرى اليوم العالمي للتنوع الثقافي، ذكرى جاءت لتشبع الرغبة الجامحة لوطن عشق أبناؤه الثقافة حتى الثمالة، وتشبع بحب أدبه الناصع وفنه الراقي وتراثه الأصيل، فكان التميز الثقافي هو بطاقة تعريفه في المحافل الدولية. إننا ونحن نخلد اليوم الثقافي في جو يطبعه الاستقرار والوئام وقبول الآخر، لسعيدون أن تكون الثقافة مصدرا من مصادر التنمية المستدامة وركنا مشيدا في جدار عملية البناء القائمة على قدم وساق، ولم يكن إلا بتحويل التنوع الثقافي إلى قيم مضافة عن طريق برنامج محكم لتأسيس صناعات ثقافية معتبرة ساهمت في الهبة الوطنية المشتركة لتطوير البلاد على جميع الصعود الاجتماعية والاقتصادية والسياسية. غمرة الاحتفال جسدها ضيوف خشبة دار الشباب عبر الأناشيد الهادفة التي صدحت بها حناجر أشبال تسطو البراءة على وجوههم وتترنم بحب الوطن ألسنتهم. فقرات الحفل تضمنت عروضا فنية لعدة فرق موسيقية عكست التنوع الفريد والفن الأنيق في ثقافتنا التليدة ومشاربها المتعددة. كما لم تغب الألعاب التقليدية والرقصات الفلكلورية عن هذه التظاهرات، ولم يكن لمناسبة كهذه أن يغيب عنها بوح قريض الشعر لهجيه وفصيحه، لتتناغم مع ذائقة جمهور تشبع بحب الثقافة وما شاكلها في تظاهرة جسدت أن تنوع ثقافة هذا الوطن هو عماد وحدته. إذن
أعزائي المشاهدين، شكرا لزميل محمد لمين والعبد الودود، ومرحبا بكم من جديد. أبدأ معك أستاذ محمد. يعني أنا قدمت تعريف هنا، ولكن ربما يكون تعريف كلاسيكي للتنوع الثقافي. أرجو أن توضح أكثر مع التركيز على أهمية التنوع الثقافي. بسم الله الرحمن الرحيم. شكرا. الحقيقة لا أجد زيادة كبيرة على هذا التعريف اللي قدمت عن التنوع الثقافي به، اللي كان تعريفا شاملا ونابعا من الحقائق معروفة عالميا. والتنوع الثقافي هو بكل بساطة عبارة عن وجود ثقافات مختلفة في العالم أو في مجتمع أو في مؤسسة معينة. إذن من هذا المنطلق يعتبر قوة محركة للتنمية، ليس على أساس النمو الاقتصادي فحسب، بل كوسيلة لعيش حياة فكرية وعاطفية ومعنوية وروحية أكثر اكتمال يمكن. وهذا هو اللي نصت عليه اتفاقيات الثقافة اللي توفر ركيزة صلبة لتعزيز التنوع الثقافي. إذن من هذا المفهوم يمكن القول عن التنوع الثقافي هو ميزة ضرورية للحد من الفقر وتحقيق التنمية المستدامة، بوصفه يعطي لكل ثقافة حقها في التعبير عن ذاتها. هو أيضا ركيزة أساسية من ركائز الديمقراطية، به اللي بدل أن تسعى ثقافة إعلاء تغطي الأخرى، فالثقافات كلها تعطي للأخرى الحق في التميز، وتتفاعل فيما بينها بطريقة ما فيها الصراع غير مولي، ما فيها انصهار، بحيث لا ينبغي لثقافة أن تسطو على الأخرى حتى تجعل منها، حتى تفقد لأخرى ميزاتها، وحتى تقضي بانصهارها، بمحاولة انصهار الثقافة الأخرى فيها على التنوع الثقافي. نعم. هل هذا يشترط بعض الآليات والميكانيزمات المعينة لمقاومته؟ مقاومة ماذا؟ مقاومة الاندماج أو الإدماج الذي تقوم به حضارة وثقافة ما ضد. أولا الميكانيزم الأول هو تحسيس، هو أن يشعر كل مثقف، أن تشعر كل متحدث باسم ثقافة معينة أن مصلحته ومصلحة بلده ليست في طمس الثقافات الأخرى. وكلما تعددت الثقافات أصبح البلد وأصبح المجتمع أقوى. أنا مثلا أجد دائما بعض الناس يحاولوا بهم عزة التقارب بين الثقافة العربية والثقافة الإفريقية اللي عندنا. طبعا التقارب هم عندهم عامل مشترك الحمد لله صلب، هو الدين الإسلامي، ولكن لا ينبغي أن نسعى بين عزة عدو متلاحمين إلى أن نجد لهما جذورا مشتركة. فلنترك الثقافة العربية هي الثقافة العربية، والثقافة الإفريقية ثقافة إفريقية، وبالتحامهما وبتفاعلهما يخرج ما يعضد وحدتنا الوطنية، وما يجعل من تنوع ثقافتنا ثراء. وهذا سوف يحدث تلقائيا لو يعني بدون ان نقضي على الجذور. نعم، شكرا جزيلا لك استاذ محمد. استاذ بياس جلو، مرحبا بك. انا افضل مناداتك بالزميل لانك كاتب صحفي مثلي. ارحب بك. يعني هناك كما اشار الاستاذ محمد يعني مظاهر تدل على ثراء التنوع الثقافي في بلادنا. كيف يمكن أن نستثمر التنوع الثقافي في تقوية الوحدة الوطنية؟ Oui, je suis parfait. Bonsoir d'abord et merci de me convier à cette émission, ça fait plaisir. Et je suis tout à fait content d'entendre par rapport à ce que Meïda disait maintenant. C'est vrai qu'il faudra faire une légère distinction. Il y a la communauté
ou le Maghreb d'un côté, il y a l'Afrique de l'autre côté. Mais l'avantage de la Mauritanie, c'est de pouvoir se situer au milieu de ces deux camps-là. Nous avons en Mauritanie des populations, comme on dit, négro-africaines, c'est-à-dire des Poulards, des Soninké, des Wolofs, des Bambara, et maintenant des populations arabes. Et ce qui fait que ce brassage-là, cette rencontre, fait de nous un peuple tout à fait spécifique, une Mauritanie tout à fait singulière. Que d'autres d'ailleurs essaient de jalouser parce que tout simplement, n'importe qui n'a pas la chance d'avoir sur un même territoire toutes ces communautés humaines. Parce qu'avant tout, d'abord, avant d'être des couleurs, avant d'être des langues, avant d'être des spécificités, c'est d'abord des êtres humains. Donc le fait que ces êtres humains aient pu se constituer, se retrouver en Mauritanie et constituer un seul pays, c'est un apport assez important qui joue un rôle très important dans la diversité culturelle de la Mauritanie. Et cette diversité, c'est elle qui va développer, ou en tout cas, qui encourage le fait que ces peuples-là acceptent d'aller vers un même idéal d'unité nationale. Et l'unité nationale se constitue par le fait que les uns et les autres ont accepté ou acceptent de céder un tout petit peu de leur territorialité identitaire pour se retrouver dans une territorialité identitaire beaucoup plus globale. C'est-à-dire l'identité qui va représenter toute la Mauritanie. Donc avec ses Poulards, ses Soninké, ses Wolofs, ses Bambara, ses Mours. Et donc, par ce brassage-là, l'État mauritanien, disons, les instances politiques ont toujours voulu jouer sur cet axe. Ont toujours voulu développer cet axe pour faire comprendre que d'abord, ce qui prime, c'est l'unité. Ce qui prime, c'est l'identité. Et donc, cette identité singulière, je pense que l'effort est fait davantage, de plus en plus, avec le pouvoir. Et le pouvoir actuel fait davantage des choses qui se retrouvent à travers les programmes du ministère de la Culture. Parce que le ministère de la Culture est là pour l'application d'un programme, pour l'application d'un idéal, pour l'application d'une orientation. Et donc, le ministère de la Culture a développé un certain nombre de choses, telles que les festivals, telles que les rencontres, et il tâche à chaque fois de conseiller aux uns aux autres, quand il y a des associations, quand il y a des choses qui s'organisent, de demander à ce qu'il y ait une représentativité à quelque niveau que ce soit, à quelques segments que ce soit, qu'il y ait cette représentativité des différentes communautés. Et je pense que c'est un fait sur lequel nous devons davantage axer, parce que c'est la seule solution de salut qui permette à l'État, à la nation et à tous les Mauritaniens de se reconnaître en un seul idéal qui est la Mauritanie. شكرا جزيلا لك بيص على هذه الإجابة الوافية. جيد جدا. أستاذ عدنان، محمد عدنان البيروك، مدير الثقافة بوزارة الثقافة والشباب والرياضة. في الحقيقة الأستاذ بيوس أثار نقطة مهمة وأنا كنت لهي نطرحها فيما يتعلق بالمهرجانات الثقافية. نختار ورك قبل أن أدخل في هذه النقطة وأثيرها معك. تعطيني فكرة عن الاستراتيجية الحكومية أو السياسة الحكومية اللي تتبعها الوزارة، وزارة الثقافة هي القطاع المعني في مجال التنوع الثقافي في بلادنا. شكرا. بسم الله الرحمن الرحيم. ومن اللي له عدة عمال الاستراتيجية تقريبا واضحة كيف وضحوا الأخوة. هو أن أي عمل ثقافي يلا يراعى فيه الخصوصية الثقافية الموريتانية بمكوناتها الأربع. ولهذا إلى قبلنا مثلا أكبر الأنشطة الثقافية اللي ينظم مارك سنويا اللي هو مهرجان المدن القديمة، يشاركوا فيه الولايات الداخل كاملين وكلها بخصوصية الثقافية، مثلا قرقل وقديماقة ومناطق من الترارزة إلى غير ذلك، بالإضافة للولايات الشمالية والجنوبية إلى غير ذلك. ضيف إلى ذلك عن المدن القديمة من نفسهم، وقدود ياسر من الناس فايتوا عنهم من نفسهم نوع من مزاج لهذا بعد قاع التنوع الثقافي. إنهم لين تقبل مثلا ودان والله ولاته تجبر فيها من العبارات والمسميات اللي يعبر عن التنوع الثقافي الموريتاني. تجبر عن فيها من العادات، تجبر فيها من العبارات مسميات الفن التقليدي، الفن الزخرفة، والله الفن المعماري، والله الموسيقي، والله الأدوات الموسيقية، والله الأدوات المنازل العادية اللي من مسميات زنجية، والله مسميات عربية إلى غير ذلك. وهذا في حد ذاته تنوع. نعم، تباين العادات وتباين المصطلحات والمسميات. نعم. ضيف إلى ذلك أن فيه نسختين فاتوا عدوا أول مرة وعدلوا في موريتانيا 2011 نعم. هو النسخة الأولى من مهرجان التنوع الثقافي اللي لأول مرة تاح لجميع المجموعات الموريتانية أن كلها تعدل
تقريبا غورية خاصة بها هي بحياتها التقليدية، وتعدل مولي نماذج من حياتها التقليدية. هذا أمام أبنائها هي اللي ياسر من شبابهم جاهل قاع العادات التقليدية القديمة، وأمام مولي الشباب اللي من المجموعات الأخرى اللي يجهل عادات المجموعة الأخوة اللي في زرو. ولهذا ظهرنا جميع تقريبا العروض اللي يعدلوا نفهم نوع من التكامل الغريب، لا الناس ما قد تغربلت الأشياء باش تشوف إن هاي المكونات ما عاشت بصدفة في بلاد، لا عندها اللي يميزها وعندها اللي يجمعها. ولهذا وهذا دائما عيت نكرر باس من حالات غير لابد انتم نقولوا جميع الكتب التاريخية من 1000 سنة ما قد كتاب تاريخي يقول لك ان واحدة من المجموعات همها كيف قال محمد ضرك تطغى على الأخرى ثقافيا. أراه رغم أن قد عندهم نزاعات أرضية، نزاع لا غير جانب الثقافي كلها تم ويراعي مثلا الغارية والله المخيم والله زاد الحلة والله سميه ما تسمى الفريق والله يراعي والله في نفس في القصر، وهم كلها عايش بتقاليده مسكنه ملبسه معاشه ما في لطغات على الأخرى. رغم أن قلت له العاد هم أي نزاع اسمه غير جانب الثقافي تم الحمد لله محترم. وهذا نتيجة اللي قد يعود الحمد لله ديننا الإسلامي اللي من قريب من 1000 وشي سنة هو في الأرض، ونتيجة مولي المحضر الموريتانية اللي كانت تأويل جميع، ونتيجة للعلماء ودورهم، وجعل الحمد لله أن اليوم هذا عقب 1000 وأكثر سنة تجبر الخصوصيات الثقافية اللي ما فيها اللي مس من الأخر سبحان الله، كلها عايشة في زر الأخر ما قد يطغى عليه. ولا يهام توقع ولا يهام تم لله اللي يختار يتم عايش. والوزارة تدعم هذا النوع الحركات به. اللي أرجع شوي للسؤال الأول اللي وجهته، التنوع الثقافي اعتبر سنة 2001 الأمم المتحدة أراد عن التنوع الثقافي اليوم هو مصدر الأمن الاجتماعي، مصدر السلم، مصدر الأخوة بين الشعوب. إلين ظهر الأزمات في بداية 2000 ونهاية التسعينات جبرون العنصر الوحيد اللي قد يوحد بين الشعوب اليوم هو الجانب الثقافي. ولهذا قبل قرار الأمم المتحدة 2001 عن كل 21 مايو يعتبر اليوم العالمي للتنوع الثقافي. عقب ذاك ب4 سنين 2005 قبلت الأمم المتحدة مولي جانبها اليونسكو قرار آخر مولي هو اللي يحمي الخصوصيات الثقافية. واليوم ذا جميع مثلا الأمم المتحدة ومنظومتها والدول تلعب على هذه الأشياء. العولمة لعبة دورين مختلفين، الدور أنها ساعدت ياسر من المجموعات أنها تعرف بثقافتها وتنعتها الآخرين وتحميها هي من نفسها، ودور آخر اللي إنه يطغي على الثقافة تطغي على الآخرين. يعني غير الحمد لله إحنا هون سالكين من الثقافات الغربية فعلا تحاول أنها تطغي على الثقافة الفريقية، يا غير العولمة منعت العكس، عاد مساعدة هي في الوسائل التكنولوجية الحديثة عنها كل حد خصوصيته قد عاد يشوف في العالم كامل ويبرزها ولا نفس الوقت يحصنها ويحافظوا عليها. ما هو قابلت له طمسه الثقافي ولا هويته. نعم. تحدث هنا أثرت نقطة هامة هي احترام الجانب الثقافي بالنسبة لفئات المجتمع. قلت أنه هناك بالرغم من وجود أحيانا تحدث بعض الخلافات التي تصل إلى ربما العراك أو اشتباك بالأيدي أو بالأسلحة، إلا أنه ظل الجانب الثقافي محترم دائما بالنسبة لدى الطرفين. إلى ما ترد السبب في هذا؟ هل للنوع من التحضر والمدنية لدى هذه المجتمعات رغم أنها كانت تعيش في البدو؟ هم السبب العامل الأساسي للأمانة هو الدين الإسلامي، ولكن الدين الإسلامي حامي الجميع، والخصوصية البشرية عدلها مولانا بتنوع البشر وألوانه وألسنته وعاداته كاملة. والموريتانيين تمسكهم بدينهم الحنيف حماوا هذا التعدد اللي فيهم وهي الخصوصية الثقافية وهذا التنوع الثقافي اللي فيهم ولا قد انتهى. ضيف على ذلك عن صبحة مولي الدولة الحديثة الموريتانية تكونت على أساس عن كل مكونة منها طرحت لبنة البناء هذا الصرخ المهم وهذه الدولة الحديثة الموريتانية. ولهذا عاد لا غنى عن أي مكون منه ولا عن ثقافته ولا عن لغته ولا عن مميزاته. وحتى صبحة موريتان كيف شار الهضرك بيوص تغير عليها الناس بالخصوصية الحمد لله اللي تعيش بأمن وبسلام وطمأنينة. هذا أساسي جدا. رانا تلاقوا خرصوا خصوصا من الحروب الحديثة اللي خلقت العالم والمشاكل أساسا سببه الثقافة. أنا قد تسلبني أكل تسرق مالي اليوم أصبح ما عندي شيء غير مجرد تعتدي عليه ثقافيا لا هي تثير كل شيء شعور الإنسان ولا فعلا تصبح
شيء ما يقدر حد يتحمله. والدولة تهدف اليوم أساسا على حماية هاي الخصوصية الثقافية الموريتانية، مكوناتها الأربع اللي هم العرب والبولار والسوننكي والولف. نحن هنا الدولة تعتبرهم 4 مكونات، والله مكونتين، المكونة الإفريقية والمكونة العربية. المكونة العربية مكونة جزء كبير، والمكونة الإفريقية تنقسم على 3. هذا الدستور الموريتاني. نعم. طبعا هي ينص عليه، وملي نضيف لأن الدستور عام 2011 عند التعديلات اللي انضافت له عاد ينص على الخصوصية الثقافية، ما كانت فيه سابق. كان فيه لوق، وكان فيه نص على وجود المجموعات البشرية لغير التنوع الثقافي نضاف له. هذا جزء كبير ملي يلا الدولة تنشكر عليه لأنها ركزت على الخصوصية الثقافية الموريتانية في الدستور. صبحة ملي قاع حماها الدستور بعد الإسلام طبعا، وحماهم ملي العناوين عفوا الجاو، والعمل الوزارة اللي تقوم به ملي بصفة منتظمة. نعم، واضح. شكرا جزيلا لك أستاذ محمد عدنان. أستاذ محمد، يعني دائما ما تسمع هذه العبارة أن التنوع الثقافي هو ثراء للمجتمع. نعم. لماذا وكيف؟ هذه العبارة صادقة، به للتنوع الثقافي لا يمكن فصله عن وجود إطار ديمقراطي، لأنه يسير المبادلات الثقافية ويسير كذلك ازدهار القدرات الإبداعية لكل أمة. وهذه الحقوق الثقافية جزء لا يتجزأ من حقوق الإنسان. فالإنسان كما قال لك الأخ عدنان حريص على كل ما يرمز إلى خصوصيته، وخصوصية الإنسان الثقافية أعمق بكثير من خصوصياته المادية، لأن فيها جانبا روحيا وجانبا تراثيا. وعلى ذلك يعود التنوع الثقافي ذري به اللي هو الفرصة الوحيدة للانفتاح على الآخرين، هو الفرصة الوحيدة للعمل بالأخذ والعطاء، وهو تراث عالمي، تراث بشري مشترك. وليس جديدا في المجتمعات في نظري أن يكون التراث التنوع الثقافي عامل قوة. فعبر التاريخ إذا نظرنا إلى المجتمعات التي ركزت على ثقافة واحدة نجدها ناقصة، ولا يمكن أن نقارن قوتها وصلابتها بقوة المجتمعات التي ذات التنوع الثقافي. نعم. ولله در المتنبي عندما يوصف جيش سيف الدولة: خميس بشرق الأرض والغرب زحفه، وفي أذن الجوزاء منه زمازم، محل الشاهد تجمع فيه كل لسن وأمة، فما يفهم الحداث إلا التراجم. معناها أن فماتية جماعات هدفها مشترك، ولكن لا يمكن خلفياتها متباينة، ولكن ولا يمكن أن تتفاهم إلا عن طريق التراجم. معنى عن هذا شكل ثراء به اللي بعد مصدر قوة أيضا. أخذنا مثلا هذا الجيش نلاحظ أو نستدرك أن ثراء لا يكمن بأن هناك جماعات مختلفة. لا بد من يحدث هناك تنافس إيجابي. نعم صحيح. هذا التنافس الإيجابي سيضفي قوته على ونحن هو كيف قال المدير. نعم. عندنا وضعية الحمد لله نحسد عليها، هي عن فينا تنوع ثقافي، وفينا مولي شوخر ما ينجح التنوع الثقافي إلا به، وهو الإقرار بالتنوع الثقافي. نحن نقر بأن فينا تنوعا ثقافيا، نقر بأن فينا جماعات ثقافتها مختلفة، ولكن اختلاف ثقافتها جامعة كاملة في بليدة، لكن مادة عندها أغذية مختلفة، خلطتهم في بليدة كاملين، كانت تزيدهم شي كاملين،
كل غذاء له يأتي بما عنده من الفيتامينات ومن الخصوصيات ومن المنشطات، وهذا له يعقب يعود من تالي غذاء هذا اللي عنده جانب سلبي. عنده جانب سلبي، الجوانب السلبية خارجة كل شيء. نعم. يعني بعد هذا هون الحمد لله ما خلقت به اللي جانبه السلبي. نعم. جانبه السلبي هو أن يخلق اختلاف، أن يخلق صراع. وكيف قال المدير وقالها المستشار وركزوا عليها أيضا، ما قد سجل التاريخ أن هذا المجتمع خلق فيه تصادم على الثقافة. كل واحد يعترف للآخر بثقافته، يتفاتن الناس على العقار، على الماء وعلى كل شيء. طبعا ما خالك حد قال عليه يعود عنده جار ما تفاتن معه مرة أحرى الليل في السنة. نعم. ولكن ما فماتي خلاف عنك أنت الباس كذا هو، أنت موسيقى كذا هي، وأنا موسيقى هذا هي، عاداتك هي وعاداتك هي وعاداتي وتقاليدي. وهذا هو الثراء الثقافي. نعم. هذا هو معنى الثراء الثقافي. نعم. كيف قلت لك إقرار المجتمعات وإقرار الدول بتنوع ثقافتها، هذا مكسب مهم وخطوة طويلة شور الثراء الثقافي به اللي خارجين من المجتمعات وخارجين من الدول اللي يعودوا فيهم ثقافات مختلفة، ولكن هناك ثقافة مهيمنة وعودوا قاع ما هي قابلة قاع يظهر عن خارج شوخة. نعم. وذاك هو اللي يودي الاحتقان. نعم. هو اللي يودي شيء ما لا تحمد الحساسيات. نعم صحيح. والحساسات بين إن الإنسان بطبيعته يحب أن يعترف به، يحب أن يعترف بثقافته، فلنعترف بثقافته جميعا، ولتنصهر كل هذه الثقافات في بوتقة واحدة تشكل ثراءنا وما نصب إليه، وهذا يخدم الأمن والاستقرار والطمأنينة. نعم. الحمد لله نرى أن بلادنا توظفها أحسن توظيف. شكرا جزيلا لك الأستاذ محمد المدح. أستاذ بيوس، يعني السؤال الثاني، أنت المستشار الإعلامي في وزارة الثقافة والشباب والرياضة، يعني التغطية الإعلامية الخاصة بالأنشطة المتعلقة بالتنوع الثقافي، من ترى كان كافية ومن ترى شنو الدور اللي تلعب فعلا؟ Mais vous me permettrez juste avant de répondre à votre question par rapport à cela, je vais un peu revenir sur les propos d'Adnan. C'est vrai que la Mauritanie, nous avons l'avantage qu'il y ait cet islam-là qui constitue un ciment, qui permet déjà un certain nombre de ruptures sur certaines limites, parce qu'ayant tous la même foi, se reconnaissant tous en une même religion, nous avons beaucoup plus d'appoint à nous rapprocher les autres, les uns et les autres, ce qui est une bonne chose. Mais on oublie aussi, ou on passe souvent sous silence, c'est le fait qu'avant même l'islam, c'est-à-dire il y a eu des mariages, il y a eu des liens consanguins, des rapports très forts, des métissages entre les différentes tribus, les différentes régions, entre les différents chefs, qui ont fait que même dans la période anti-islamique, il y avait déjà ce rapprochement-là entre les différents peuples, qui ont créé un peuple tout à fait singulier. Lorsqu'on regarde, par exemple, toutes les ethnies ou toutes les tribus mauritaniennes, qu'elles soient Maures, Soninké ou Wolof, surtout Wolof et Maures, il y a eu énormément de mariages, énormément de brassages, de rencontres entre ces peuples. Donc ça n'a fait que renforcer davantage, au moment avec l'islamisation et tout, cela a renforcé, a soutenu davantage ces liens-là. Maintenant, par rapport à votre question, nous, au ministère, on essaie de faire en sorte que toutes les activités que le ministère organise, que tous les médias soient informés. C'est-à-dire, à commencer d'abord, c'est vrai qu'officiellement on parle de l'arabe et du français, mais nous ne nous limitons pas à ça. Mais vous avez un plan d'action, ça? Nous avons un plan d'action sur ça et puis un plan de concertation avec les différents médias. Nous avons une sorte de listing de tous les médias et quand il y a une chose qui se passe, il y a des journalistes que nous appelons, que ce soit pour la radio, pour la télé, et même pour, par exemple, vous avez le journal Foyer, par exemple, qui est un journal en poulard, qui s'écrit en poulard, mais aussi au niveau de l'Institut des langues nationales, nous demandons aux gens de se rapprocher de nous. Mais ce qu'il faut, il faut que les gens comprennent que lorsqu'il y a une information, lorsqu'il y a une activité, il y a quelque chose, eux aussi, ils peuvent faire la démarche de venir nous voir ou de s'informer ou d'envoyer régulièrement des gens qui comprennent, qui s'informent. Qu'est-ce qui se passe au ministère? Quelles sont vos activités afin qu'ils viennent les couvrir? Nous appelons les journalistes de radio, de télé,
Par exemple, il y a une excellente émission, par exemple, à Radio Mauritanie, qui s'appelle 5 sur 5, où les journalistes parlent avec aisance toutes les différentes langues. Ils parlent soninké, ils parlent wolof, ils parlent mour, ils parlent hassania, polar, et en français. Et je pense qu'on devrait avancer davantage vers ça. Encourager une telle méthode. En tout cas, pour ce qui est des journalistes, on doit faire que les journalistes... Et cette émission-là aussi, non, mais cette émission essaie d'en faire l'effort. Mais elle ne devra pas être une émission unique. Il faudrait que ça se développe. Absolument. Même dans les autres émissions, on doit essayer de cultiver le réflexe chez les uns et les autres à parler les autres langues. Parce que lorsqu'on parle, on veut couvrir une activité. Lorsqu'on veut parler d'un pays, lorsqu'on veut parler d'une nation, tant qu'on n'a pas les différents codes de cette nation-là, on n'a pas accès aux différentes langues dans lesquelles les choses sont communiquées, on ne peut pas véhiculer ou en tout cas faire le relais de ce qui se fait. Donc nous, au niveau du ministère, nous essayons à chaque fois d'appeler les différents médias et nous encourageons les autres langues nationales, Pulaar, Soninké, Wolof, qui ont des émissions soit en radio, soit à des télés, d'essayer de venir nous voir, de proposer des émissions de différents départements. Nous avons demandé à ce que le département des sports, le département de la culture, le département, même le tir à la cible, s'il y a des gens qui ont envie de faire quelque chose sur la lutte, on peut leur envoyer le directeur des hautes compétitions qui va parler en pulaar. S'il y a une autre discipline, nous avons des chefs de service, où nous avons des délégués qui parlent pulaar, qui parlent wolof, qui parlent soninké, on peut les faire participer à des émissions. Nous avons aussi les autres qui parlent en arabe, etc. Mais nous-mêmes, au sein du ministère, nous essayons d'encourager à ce que ces différents délégués des différentes régions, des différents départements, essaient de communiquer davantage entre eux et de créer des ponts. Et je pense que c'est la meilleure manière par laquelle on peut vulgariser une politique d'un département, une politique, une vision qui puisse répondre vraiment aux attentes de la population. Et ça, je pense que c'est une excellente chose, qu'il puisse y avoir des émissions comme ça. Celle-là, peut-être, nous l'avons organisée avec le département, mais elle a pour ambition de s'ouvrir aussi aux autres acteurs sociaux qui viendront débattre avec des invités du ministère. Celle-ci n'est qu'une première, mais nous lançons simplement une initiative qui pourra être suivie par d'autres. Et ça, je pense que c'est tout ce qui pourra faire connaître le... Je voudrais seulement compléter, M. Bios, en disant que pour la politique de communication du ministère, le ministère de la Culture, de la Jeunesse et des Sports a un site électronique qui est parmi les rares sites qui est à jour à la minute près. Actualisé, toujours actualisé à chaque fois que la ministre se déplace, le secrétaire général se déplace, quelque chose se fait. C'est MEDA qui en a la gestion électronique, et toutes les ministres sont... نقطة نختاركم تعطوا نعم جاي نختار مثلا ننتهزوا فرصة إظهار ما بعض الوزارة اللي قامت به مشي وهيك أخبر فيه المدير اللي متابعه كمنفذ يومي. نعم شكرا جزيلا لك. Oui, non, mais c'est bon, c'était juste la précision était nécessaire. Absolument, parce que tout simplement, il y a toutes les informations. Et d'ailleurs, davantage que les gens, s'ils ont besoin d'informations, qu'ils consultent notre site. Et s'ils ont besoin d'un complément d'informations, en ce moment, ils viennent à nous. Ils n'ont pas besoin directement de nous appeler ou de nous parler, mais ils partent directement sur le site. Ils ont les informations sur le site. Et après, maintenant, s'il y a quelque chose qui manque, ou ils ont besoin d'avoir plus d'approfondissement, en ce moment, ils s'adressent à nous. Nous les orienterons qui vers un directeur, qui vers un conseiller, qui vers un chargé de mission, qui leur dira, bon voilà, comment ça se passe. Mais le site là, c'est en français ou en arabe ou en français, toutes les langues nationales. Il est en français et en arabe et en français. بعد التنوع الثقافي لا خاصه شيء؟ لا نحن ما قد يعدلوا باللغات c'est vraiment c'est un souhait, mais qui fait ça? Les moyens manquent, les moyens بعد intellectuels. باسكو نحن ما بتنا قاعد توافقنا على كتبه حق بالحروف اللي لا نستخدم. راهو للافاده www.culture.gov.mr. شكرا.
شكرا جزيلا لك الأستاذ محمد. وعندهم جو كومبليت عندهم une revue مجلة فصلية avec plus ou moins de régularité. ولي لانغ اللي في لا لي لانغ en français. ايوا هي توزع منين هي معالم؟ هي كاع ما تخرج منها عدد واحد ووزع عام الأول. عام الأول معناها السنوية ما قلت لك هي ما عندها فصلية وتوف. شكرا جزيلا لك الأستاذ محمد. شكرا أيضا للزميل الأستاذ بيوس. سيد المدير، إنجازات إذا كانت هناك، وبالتأكيد هناك إنجازات حققتها الوزارة في إطار تقوية أو يعني تقويم التنوع الثقافي في البلاد، ذكروا منها الأساتذة هذا شكرا. المحورين والله نذكر دائما الفصل بين الثقافة والتربية والعلوم، هذا خطأ فادح. نعم صحيح. لأن والوزارة واللي ما هي وحدها اللي قائمة بالعمل اللي يلا ينقام به في مجال الثقافة. هي الثقافة من بين تعريفاتها العديدة أنها هي العلوم والمعارف والفنون التي ينبغي السعي إليها. ولهذا نختار للورك 5 سنين وبتعليمات من رئيس الجمهورية محمد عبد العزيز اللي كامل نقام به في مجال الثقافة والعلوم والتربية متكامل جدا، ويخدم كامل الثقافة ويخدم التنوع الثقافي ويخدم خلقة أساسية وأبجدية عاد اليوم عن الإنسان اللي تعود ذايق في راسه وعنده ثقافته متمسك به. هو الإنسان اللي قد ينمى وقد يتطور وقد يقوم بعمل يسوى قده. إنسان اللي هو من نفسه ثقافته ممسوخة وجعران من هولاه وقاعد يعدل فيه شيء ما يقد يقوم بأي عمل تنموي قاعد. لهذا اللي نراو مثلا اليابان اللي دار قرنوا بشي كيفته نفس الشيء. الأول ما ركز عليه هو بناء الشخصية الثقافية اليابانية. قد تعود هي منفسها ما تات عينها ثقافة أخرى ولا تات جعرانة من ثقافة أخرى، ولهذا بدأت تبني مجتمعها. احنا مولي لين نبنوا الإنسان الموريتاني اللي ذايق في راسه اللي ما عنده أي كومبلكس في جهة أخرى، هذا هو اللي قد ينمي وقد يتقدم وقد يعدل شي لدولته. ولهذا نختار نقول إن كيف قلت في السنوات الأخيرة التالية أول اهتمام بالثقافة والمثقفين هو الاهتمام اللي خلق للعلماء والأئمة، وأنا أعتبرهم أول مثقفين. طبعا طبعا. الاهتمام اللي عدلتهم الدولة وإعطاهم رواتب وبناء مقر الأئمة هذا متميز جدا، وهو اللي دفع الثقافة إلى الأمام. إذاعة القرآن الكريم ديننا المقدس يغير تخدم الثقافة كاملة، لأن الثقافة هي اللي تقبل من الدين الشيء اللي يكونها ويعدلها أساس صلب. المحضرة الموريتانية وإذاعة هذا جزء كبير لخدمة الثقافة الموريتانية والتنوع الثقافي. جامعة نواكشوط هذا خدم الثقافة وخدم التربية وخدم العلوم. جامعة العيون الإسلامية خدمت الثقافة والعلوم والتربية، وهذا متكامل ما يقدر حد يفرغ بينه. المهرجانات اللي عندنا في المدن القديمة الأربع حد أعطى قيمة للمدن القديمة، أخدم الثقافة وخدم التنوع الثقافي الموريتاني وخدم الخصوصية الثقافية الموريتانية وخدم تاريخ موريتان اللي اعترف به كتاريخ عالمي. المدن القديمة الأربع في دوراتهم الأربعة شنقيطي ودان تشيت ولاتا، الدولة من نفسها ومؤسساتها المختلفة ضخت فيهم ما يقناز مليار وقية، ناهيك عن المنشآت البنى التحتية اللي عدلت فيهم اللي ما انحسبت، مجال التربية، مجال كهرباء، مجال مياه، مجال الصحة، مجال الطرق، مجال ترميم إلى غير ذلك. هذا جزء كبير يخدم الثقافة الموريتانية ويخدم التنوع الثقافي الموريتاني. وإنسان كيف قلت لك الثقة هي اللي أول تبتنا. شلاي نضيف لذاك؟ نضيف لك مثلا الجمعيات الثقافية ياسر منهم كان بسيط جدا وله خالق، اليوم أصبح جمعيات قوية. ولا أخفيك أنه في أيام قلائل إن شاء الله اتحاد الأدباء والكتاب الموريتاني له يدش المقر كبير جدا قابل طول الدولة وشاريته. هذا إنجاز عظيم ما قط عنده له 50 سنة. اتحاد السينمائيين يندعم سنويا من طرف الوزارة، هذا يجسد التنوع الثقافي. اتحاد المسرحيين النادر فيه اليوم تخلق تظاهرة دولية ما أحضر لها بمكونات الأربعة الموريتانية كاملة، واليوم عضو في الاتحادات الدولية والعربية للمسرح، هذا جزء كبير من خدمة الثقافة. الفنانين التشكيليين اليوم عندهم مقر دائم وبعملهم متميز يخدم الثقافة والتنوع، تالي منهم عرض عبد الله النهار يخدم التنوع الثقافي الإفريقي، ومعرض لا يعدل في جنوب إفريقيا على
شخصية مانديلا الزعيم الإفريقي والعالمي. هذه كامل خدمة للثقافة. إذا لازم نتموا نقبض الثقافة بشموليتها ما هي بجزئياتها. احنا كوزارة نخدموا جزء من الثقافة بين يوصي غير جميع العمل الدولة والمتكامل يخدم الثقافة بمكوناتها كاملة. ضيف على ذلك إذا ليست الوزارة هي المعنية تحديدا، ليست هي المعنية الوحيدة. المعنية غير هي المعنية ولكن ليست المعنية الوحيدة. نعم طبعا هي معنية عندها الثقافة، هي غير ذا العمل اللي يعدل الناس تشك انه ما خدم الثقافة وخدم الثقافة. جامعة نواكشوط من قد يقول انها ما خدم الثقافة بنائها complexe universitaire extrêmement important, c'est ça ce qu'on appelle. ضيف على ذلك العمل الميداني اللي تقوم به الوزارة بصفة عامة من اللي 3 سنين تقريبا وسجل ما يناهز 70 مهرجان أيام ثقافية وجهوية شارف عليهم الوزارة ودعمتهم مباشرة. ناهيك عن السهرات والأماسي ذا النوع ما عين على شيء عنده كان مخ شوي قيمة. هذا 2009 نعم. وانا كنت مدير ثقافه انا ذاك لان الاحصائيات عندي كنا عندنا تقريبا 10 مهرجانات فيهم قريب من 6 ولا 7 بصفه منتظمه والاخر ما منتظم. اليوم عندنا تقريبا ما يناهز 70 مهرجان وايام ثقافيه. يعني نقول لك ايام ثقافيه وعدت مع الثقافه السننكيه هذا يخدم التنوع الثقافي. مهرجان السننكي الدولي اللي يعد النهار هناتي اللي صفر اللي شهرين ولا 3 هناتيه هذا يخدم تماما التنوع الثقافي الموريتاني. وكان مولي مساهمه مباشره من رئيس الدوله محمد بن عبد العزيز وشرفت عليه وزير الثقافه المنفسي اللي افتتحه. هذا يخدم التنوع الثقافي ويخدم المكونات المجتمع كان ما هو لا السننكي وحدهم لا يخدمنا كاملين. بين اللي نعرفون فينا مكونه عندها ثقافه ثريه وثقافه متميزه نقتبسوا منها وتقتبس منها. يوم 25 تخلدت الوزاره باشراف من الوزير يوم الاتحاد الافريقي عدلنا فيه ندوه كبيره بحجمها هي بعد العلمي وبحجمها الفكري وعدلوا فيها عده محاضرات كلها تخدم مثلا التنوع الثقافي. محاضرة على الثقافة السننكية، ما هي الثقافة السننكية؟ ما هي مساهمة الثقافة السننكية في تكوين الثقافة الوطنية؟ وماذا اقتبست الثقافة السننكية من الثقافات الأخرى؟ نعم. هذا عدناه للثقافة العربية، الثقافة البولارية والثقافة الولفية. وعندنا فعلا الكتاب لا هي جزء هذا مهم يخدم هذا. وكيف قال قبيل محمد كل اليوم فخرة موريتان عنها معترفة بالتنوع الثقافي ولا فينا حد مركب نقص من نقول يانا بيضاني ولا نبقى نعود تكروري بيوص تكروري ولا يبقى يعود بيضاني وهذا زين عندي نبقى هذا كيف السننكي جاقنا والله يبقى يعود اللاس وننكي ما يبقى يعود بيضاني وهذا زين عندي انا نشوفه اللابده ما نبقى نشوفه عام يعود بيضاني ولا نبقى نبقيهم يهتموا بخصوصياتهم ومميزاتهم الثقافيه. هذا اللي يخدم موريتان ويخدم امنها وسلمها عفوا ويخدم مولي تنميتها. انا دائما عنصر غريب عنه هو ان الثقافه تخدم التنميه بجوانبها كامله. صحيح. إذا هذه الصورة الجيدة اللي قدمت سيد المدير. أنا ألاحظ أن هناك عزوف من الجيل الحالي عن الاهتمام باللي قال له تراثنا تنوعنا الثقافي في خصوصا في مجال التراث. مثلا هن حوالي 90% ربما لا يفرقون بين بعض الآلات أو الأجهزة المستخدمة في أغراض معينة في داخل المجتمع الموريتاني. لماذا برأيك؟ هذا فعلا من أهداف الوزارة. من أهداف الوزارة هو أنها تحاول أن شخصية الشاب أن يعود شاب متمسك بقيمه الدينية طبعا الأولى وقيمه الثقافية. ولهذا جميع اللي نعدلوا كامل أنشطة هدفه لا ما قلت لك الهدف. تخليدنا اليوم العالمي للتنوع الثقافي هدفه أن نتم نركزوا على الخصوصيات الثقافية الموريتانية من أجل أن الشاب يوعاهم. إلين عدنا المهرجانات التنوع الثقافي الشباب من نفسه شنو يقولوا أنا كنت نجهل تماما عناصر متميزة من ثقافتي يتوصي شاب من أي عنصر. الأهداف الوزارة هو أن هذا الشاب الموريتاني يعود مطمئن لثقافته مهما كانت، إما الثقافة العربية الثقافة الزنجية إلى غير ذلك، غير اللي متمسك بها ويعرف أنها ثقافة أصيلة تقبل جذورها من الدين الإسلامي ومن الثقافة العربية والإفريقية. هذه هم مكوناتها الصلبة اللي الحمد لله ما عندها أي شيء هددها الحمد لله اليوم. والشاب فعلا نظرا لانفتاحه على وسائل الإعلام الحديثة، نظرا على الجانب السلبي للعولمة، أصبح
مايل شوي غير مولي لا به اللي وسائل الاعلام، وهذا دوركم انتم ودورنا احنا كاملين، ودور الجمعيات والمجتمع المدني ودور جميع الفاعلين الثقافيين، يلا يحاولوا انهم يركزوا على الشاب الموريتاني، يعود ذاك الشاب الموريتاني بمعنى الكلمه. نعم. الى بقى ينفتح على العالم، ينفتح غير بعد لين يعود هو الشاب الموريتاني يحافظ على فتوته بمعنى نعم يحافظ على الفتوه. هذا السؤال نطرحه لك استاذ. نعم هذا السؤال سمعته جيد، ولكن اسمح لي قليلا قبل أن أجيب عليه. هو أني أشيد بنقطة قالها المدير، نقطته وهي مقر خاص باتحاد الكتاب والأدباء الموريتانيين بوصفي أمين تنفيذي في الاتحاد. وأذكر أن في سنة 2011 التقينا كمكتب برئيس الدولة رئيس الجمهورية، وأعطانا وعد بذلك، وهذا الوعد تم تنفيذه يامس. يعني أخباره مثلا كذبت واقف أصبح هو ملك للاتحاد. هو ملك للاتحاد. هو ملك للاتحاد. ثانيا إضافة إلى ما قامت به، إلى ما قدم المدير مما قامت به الوزارة. الوزارة قامت بمهرجانات أيضا في الخارج بغية تعريف الآخرين على ثقافتنا. قامت مهرجانات. والملاحظ، عفوا المقاطعة، ولكن الملاحظ أنها حسب ما عرفت من وسائل الإعلام المختلفة وحتى أحيانا عندما أكون هناك أنها تحظى بإقبال، يعني إقبال شديد جدا من الأجانب في الخارج. في مثلا كأمثلة في الدوحة وفي تلمسان وفي الجزائر العاصمة وفي غامبيا وفي السودان فرنسا نعم. هذا كامل كله عدلنا فيه. اليمن هذه السنوات اللي كنا شاهدين أخبارهم. وشاركنا مشاركات نوعية عن طريق المحاضرات، وفي بعض الأحيان عن طريق الفرق الفنية في تظاهرات المخلدة لعواصم الثقافة العربية وعواصم الثقافة الإسلامية. نعم. وآخرها في السعودية. نعم صحيح. حيث شاركنا مشاركتين. الوزارة استطاعت أن تصنف تهيدين وهو الشعر الملحمي اللي عندنا. نعم. كتراث عالمي من طرف اليونسكو. وهذا جيد. وكذلك في هذه السنة تهيدين. نعم. لأن أنا عندي سؤال مرتبط بهذا التصنيف التراث العالمي. نعم. تهيدين بصورة خاصة، لأنه نمط شعري تراثي تاريخي. نعم عنده خصائص. نعم. وفي هذه السنوات أيضا في هذه المأمورية أنشئ معهد الموريتاني للموسيقى، وهو في بدايته طبعا يأخذ عليه بعض من ليسوا مدركين لحقائق الأمور، يأخذون عليه بعضا من قلة السرعة في بلوغ الأهداف، ولكنه في بدايته. تعدال الأسس والنظام الداخلي والطلبات، هذا يأخذ وقت طويل على كل حال. ولكن هو كان فهم واحد قال له المعهد الوطني للفنون مال الموسيقى. لا معهد الفنون البحث العلمي. لا ما في واحد للفنون. لا خالق معهد الموريتاني للموسيقى، ويمكن ولا هو بعد الشيفات عاد يمكن أن يتطور إلى معهد للفنون جميلة والنبات. ما يتعلق بسؤالكم بسبب عزوف الشباب. نعم. ظاهرة طبيعية عالمية. الشباب دائما كان دائما ينفر مما يرى الشيوخ مهتمين به، لأنه يبرز بذاته، وخاصة وركاتية جاءوا عوامل خارجية. أصبح هذه العولمة أصبح ثورة الاتصالات هذه والتكنولوجيا مجال الإعلام. نعم. تجد مثلا، وهذا كثير، تجد مثلا شاب يعرف يسرد لك اسماء جميع لاعبي العالم، عندما تسأله عن 5 علماء موريتانيين الرباط عن 10 المشهود لهم بالجنة وهو ما يعرف. غير هذه ظاهرة. كيف قال لك الوزارة من خلال المهرجانات والندوات اللي تعدل، الهدف الأساسي هو أن لا يقع ذلك الغزو الفكري اللي يهدد الشباب ويهدد قاع الدنيا كاملة به، اللي من تم الدنيا متقابلة الإقبال اللي هو لا من طبيعة الضعفاء
أن يحاولوا محاكاة ثقافة الأقوياء، وهذا ما عند حد فيه شيء، ما عند حد فيه شيء. يا غير ملاحظة أنا بعد مولي نعرف مثلا الفيسبوك هذا، نعرف اللي له سنوات ما هي ياسرة، كان جميع الشبان جميع الأقل من 30 سنة يرون في الشعر الشعبي الغناء مسبة، ويرون فيه نوع من تخلف صوفي، تخلفنا ورك تكاد ما تشبع حد منهم وركاتية، ما هو مهتم به. وجاءت النهضة من الخارج، من الشباب المغتربين في الخارج، جاء هو صحيح. نعم. هو مهتم كل الاهتمام، حتى اني لا قليل في وقت نفتح ما جبرت مئات الرسائل شي طالبين يشق، واحد في امريكا وواحد في اذا خرج، واحد يقول عنه موريتانيا غير ما قطشاها، يقولوا شي من الغناء مثلا يختاروا هذا الرجوع، هذا مثلا صحيح. هذا مثلا لا من ذاك. شكرا لك استاذ محمد. استاذ بيوس، نقارنوا بين التنوع الثقافي في موريتانيا والتنوع الثقافي في بعض البلدان ذات الخصائص الثقافية والمجتمعية المشابهة. نتركنا قد نقولوا لأن تنوعنا الثقافي هنا أكثر إيجابية من التنوع الثقافي الموجود في البلدان الأخرى. Est-ce que vous avez bien compris? La question est bonne, sauf que moi, j'aime pas trop faire de comparaison. Je préfère, parce que chaque pays a sa spécificité. J'estime que dans ce cas de figure, on parle du contexte. Et le contexte mauritanien est propre à la Mauritanie. Ce qui est vrai pour d'autres pays ne peut pas l'être forcément pour la Mauritanie et vice-versa. Mais toujours est-il que on va du constat que la Mauritanie fait de plus en plus d'efforts pour que ces différentes communautés puissent s'épanouir le mieux possible, les identités puissent s'exprimer le mieux possible. Et ça, c'est grâce à la volonté, au soutien du président de la République qui fait que davantage on avance vers la jeunesse et on donne de l'initiative. Mais ce qu'il faut aussi, c'est qu'il faut que les gens comprennent une chose. Un ministère, à lui seul, ou même l'État à lui seul ne peut pas tout faire. Le président peut donner des directives, des orientations, mais c'est au peuple aussi, aux populations, de faire des efforts, d'avoir un esprit créatif et de savoir qu'ils peuvent développer des initiatives personnelles, des initiatives individuelles qui vont concourir à soutenir ce que fait l'État. L'État à lui seul ne peut pas tout gérer, tout financer, tout payer. Dans ce cas de figure, par exemple, nous, il y a une autre cellule à laquelle je participe, par exemple, qui s'appelle Traversée Mauritanie, qui fait un festival littéraire, qui fait des rencontres littéraires, qui fait venir des écrivains chaque année. Et tous ces écrivains que nous faisons venir, il y a des écrivains qui écrivent en langue arabe, en langue française, et nous les amenons distinctement dans différents établissements, des établissements publics, tout comme des établissements privés. Et vous avez aussi des initiatives. Aujourd'hui, les Mauritaniens ont un esprit réellement créatif. Quand vous regardez ce que fait, par exemple, la Jeune Chambre de commerce de Mauritanie, qui est une initiative de jeunes dans laquelle on trouve toutes les composantes. Vous avez des Poulas, des Soniké, des Mours, des Bambara, des Haratines, tout le monde est là-dedans. Parce qu'ils pensent ils pensent à leur pays, à développer leur pays, à donner une initiative à leur pays. Africa 2.0, par exemple, c'est une autre initiative, qui est une initiative de jeunes, mais qui regroupe des jeunes mauritaniens, mais des jeunes mauritaniens avec d'autres jeunes. Parce qu'aujourd'hui, les gens ne peuvent plus penser à un seul niveau dans ce pays. Donc les Mauritaniens, les Sénégalais, les Algériens, les Marocains, les Tunisiens, ils se retrouvent tous à chaque fois qu'il y a des activités, parce que la Mauritanie, toutes les représentations diplomatiques en Mauritanie ici, prennent part aux activités. Et le ministère d'ailleurs, à chaque fois qu'il y a des activités, la direction de la culture informe les différentes représentations diplomatiques ici pour que les gens prennent part aux activités. Pourquoi? Parce qu'indépendamment même que la Mauritanie préside aujourd'hui l'unité africaine, la Mauritanie a été toujours un pays tampon, un pays maillon. Et ça, c'est des bonnes choses. Un pays maillon, un pays tampon qui réunit l'Afrique noire, le Maghreb et tout ça, donc qui est un excellent... Et nous avons aussi, par exemple, la semaine du cinéma, dans laquelle on fait jouer toutes les diversités culturelles. Vous avez Assalamu Alaikum, qui est un festival de musique également, où vous avez toutes les composantes musicales qui jouent. Vous avez les différents festivals, par exemple, Adnan venait de le souligner, le festival FISO, le festival Soniké. Aujourd'hui,
presque il n'y a pas une semaine sans qu'on ne dise que telle communauté, qu'il s'agisse de Mbagne, Djagili, Kéedi, Lixeiba, toutes les composantes organisent à chaque fois des festivals sur le diversité. Ça, c'est pourquoi? C'est parce qu'il y a une initiative de l'État, il y a le gouvernement derrière qui soutient, qui veut permettre à toutes les communautés de s'exprimer. Et je pense que c'est une excellente chose. On peut s'inspirer des autres communautés, ce qui se fait dans d'autres pays, mais d'abord l'affermissement est nôtre. C'est-à-dire c'est à partir de notre pays, propre pays, que nous devons avoir les ressorts nécessaires pour travailler vers cette consolidation nationale, cette unité nationale, ce développement du peuple, une nation qui donne la parole et la représentativité à toutes ses composantes. Et ça, le président y est pour beaucoup, mais je dis toujours aux gens, ne croyez pas que le président peut être derrière chaque citoyen. Les présidents donnent des initiatives, donnent un chemin, mais c'est aux populations, c'est au peuple d'essayer de contribuer à ça. Donc chacun d'entre nous, à son niveau, est ambassadeur. Chacun d'entre nous, à son niveau, est président. Absolument. Chacun à son niveau, est wali, est hakim et tout. Et donc nous devons tous travailler à faire concourir des efforts qui vont permettre à l'instance décisionnelle d'être forte et d'avoir un programme social et sociétal identitaire et qui permettent vraiment de consolider la nation. Et je pense que c'est la meilleure manière de soutenir les actions de l'État, de soutenir les actions du président et de concourir à cette unité, à cette diversité mauritanienne que beaucoup de gens nous jalousent. Il y a beaucoup de pays qui auraient voulu avoir cette diversité-là en leur sein, mais ils ne l'ont pas. Donc nous, soyons très fiers de notre diversité et cultivons-la davantage et je pense que cela ne fera que nous grandir. نعم جيد جدا استاذ بيوس، شكرا جزيلا لك بالرغم انك ما جاوبت حتى على سؤالي اللي كنت داري غير نختار كاع عنه اللي عطيتني الاخر من لا بني ما اخترت زين تعدل مقارنه بين نحن Non, je ne préfère pas que ça soit spécifique ou bien qu'on compare tel et tel pays. On ne peut pas comparer parce que chaque pays a sa réalité. صحيح نعم شكرا جزيلا لك استاذ بيوس. استاذ عدنان عفوا البيروك، بدانا ندخل الدقائق الاخيره من وقت البرنامج. شنو هي الخطط المستقبليه اللي تعكف الوزاره على وضعها اذا كان والله قاعد اللي عادت وضعتها فعلا في مجال ترقيه التنوع الثقافي وتثمينه؟ شكرا. نقطة ما أشرنا عليه حتى هو ليبرالية وسائل الإعلام كان حافز متميز جدا للتنوع الثقافي. به اللي الفضائيات كثروا والإذاعات والمواقع الإلكترونية، هذا كامل ساعد فعلا بمعرفة الثقافات كاملة، وهذا متميز جدا وهذا قرار فعلا واتخذت الحكومة له عامين والله ثلاثة، وأصبح اليوم كل قناة لما عدت الدور ذاتك في ذيك القناة والله ذاك تراها فيك الاخر، وهذا متميز جدا. يلا مولي نشاد به ويحسس. لا متميز فعلا، متميز كان من اهم ميزاته لان موريتانيا تم تصنيفها في المرتبه الاولى عربيا حيث حريه الصحافه. نعم. بالنسبه للسؤال عندنا خطوات ومن اهمهم خطوتين اساسيات. واحده هو ان موريتان ذات فعلا الحكومه الموريتانيه صادقت على ميثاق الامم المتحده اليونسكو 2005 على حمايه اشكال التنوع الثقافي. ويلا ينعرض ما هو باطئ على البرلمان، صادقت عليه الحكومه وفات وافق عليه مجلس الشيوخ وغير خطواته الاخيره ينعرض على البرلمان، وهذا كان له عده سنين ما كان موافق عليه. كان في اشكاليه اللي دركات اياها عندنا في شهر ابريل السنه الماضيه صادقت عليه الحكومه وصادق عليه مجلس الشيوخ ويلا ينعرض لك ما هو باطئ للبرلمان. الخطوه الثانيه هو انه معكوف ضرك في هذه الايام على استراتيجيه وطنيه للثقافه والعمل الثقافي يلا تنجز، وجانب كبير قابض في عين الاعتبار الخصوصيه الثقافيه الموريتانيه تنوعها وايجابيات. عفوا المقاطعه في اطار هذه الخطه اللي نرى كان ثمة محور منها مخصص لمحاوله استعاده، نحن نعرف ان الامم المتحده واليونسكو تحديدا صنفت التراث الحساني في موريتانيا يعني لدوله اخرى، دوله شقيقه وصديقه. وخالد قد يعني قد يعود فم شنو قالوا تقاسم الملكيه او تقاسم التصنيف. نرى كان هنا عندها محل في هذه الخطه. طبعا استراتيجيه التراث الحساني التراث الافريقي شامله تماما. يا غير الاستراتيجيات هم اللي يتطلبوا عمل طويل، استراتيجيه ما يعدل عام ولا 200 ولا بد من اليات تنفيذ. عدت استراتيجيه عشريه
وتتطلب آليات تنفيذ ووسائل تنفيذ. مقبول في عين الاعتبار جميع الوسائل من أجل أن الثقافة الموريتانية تعود في مكانتها وطنيا وخارجيا. والثقافات دائما اللي تصنف ما معناها أن ما يقدر حد يصنف من بعد. اليونسكو معترفة بالثقافة المشتركة خاصة بين دول بينهم حدود. إذن أي شيء مثلا صنفته دولة جار تقدر نصنفه احنا على جزء من ثقافتنا. ما في أي شيء اسمه شيء التصنيف ما هو ملك لذاك ويصبح مثلا لابل له هو واحد ولا أبدا. إذن لماذا هذا؟ هل يمكن أن نقول أن هذا تقصير لأنه لم يتم تصنيف التراث الإفريقي تراث موريتاني ولم يتم تصنيف التراث الحساني تصنيف موريتاني، بالرغم من أنك قلت أنه يمكن تقاسم. هذا لا نعطيك فيه جواب. كيف قال لك المكلف مهم محمد؟ تصنيفنا التهيدين جزء كبير وراهو كلف عامين ولا 3 من العمل. بالنسبة له نعطيك مثال تصنيف المدن القديمة 10 سنين باش يعترف به دوليا. إذا فهم خطوات مبارك معهم ضرب يا غير نقدوا مرة هم في الإعمال ولا 4 لأن فات فعلا الوزارة عاكفة على جميع الآليات لتصنيف تراثنا وجميع العالم كيف قلت مجرد نحضروا التظاهرة دولية إقبال على الموريتاني وده سبب واحد هو أن ما زلنا عندنا ميزة خصوصية ما فات ثابت في الآخر الحمد لله. لأن غير تصنيف أي شيء سوى شنو يتطلب دراسات معمقة يتطلب ياسر من العمل. اليونسكو مختار بو عدل خطابه 84 في شنقيطي من أجل تصنيف المدن القديمة. خلق التصنيف أنت 1996 12 سنة بعد ذاك. عمل قوي ومنافسة شديدة جدا لأن جميع العالم يدور التصنيف والتصنيف عنده آليات دولية صعب جدا وطويلة لا بد لهذا من وقت. والوزارة عاكفة على تصنيف كل شيء للأمانة. ياسر من تراثنا يا غير عنده آليات يتبع مع الجهات الدولية اللي يلا تصنفه. عندي كلمة واحدة هو أني مثلا يعطيك الفرصة للكلمة أخيرة لكن سأبدأ بالمكلفة المهمة. يعني لدينا 5 دقائق إذا كان لديك ما تود أن تضيفه في نهاية البرنامج. للأسف الوقت. شكرا. أنا نختار فقط في إطار عمل الوزارة نختار ننبه على قضية قد تزيد الناس فهم لطبيعة العمل الذي تقوم به وزارة الثقافة والشباب والرياضة. زوزي لا ما يخسر شيء ولكن بعض المراقبين أقرأ من اللي يكتبون اسمعهم منين يفوتوا نهارين ياخذوا من حدا وزاره الثقافه ولا شافوا عندهم ما شافوا مهرجان والله ما شافوا بنجه والله ما شافوا نشاط يقول الوزاره ما هي معدلش. نختار هون نقول عن العمل الثقافي. الوزاره دورها ما هو العمل اليومي في الثقافه. المستشار ليس مكلفا بإلقاء الشعر ليس مكلفا ما هو غير مكلف برعايه لا جماعه مكلفه. هذه الجمعيات الثقافية اللي ما حق عنها أكثر من ما نعرف عددها ولكن المدير سيكون الجمعية الثقافية عبارة عن مدة ظاهر لها عنها تقدر تقوم بعمل ثقافي وتختار تجبر من الدولة ومن الوزارة الوصية وزارة الثقافة تختار تجبر منها دعم ورعاية هي بعد قاعد تقوم بالعمل تطلب وزارة الداخلية تعطيها ترخيص فتستشير وزارة الداخلية وزارة الثقافة أي الجماعة عند الجماعة وتعطيها الترخيص بناء على رأي وزارة الثقافة ومقابل مقابل عنا رانا متكلفين بأن لا نقوموا بالعمل الثقافي الفلاني ذاك علينا نحن يلا نقوموا به. لا ينبغي أن يقتصر مثلا هذا الترخيص على وسيلة لطلبة الوزارة. ماذا أعطت لنا الوزارة؟ الوزارة أعطتكم إطار شرعي قانوني للعمل معناها عن كل عمل ثقافي يقام به على امتداد التراب الوطني هو داخل في إطار عمل وزارة الثقافة والشباب والرياضة لأنه لولا الترخيص الذي أعطته لما قيم به. نعم صحيح. وعلى كل حال نحن لا ندعي أننا نقوم بكل شيء وفاتحين صدورنا لتصحيح مسارنا وزيادة وتيرة عملنا يا غير لا يمكن عن ما يمكن الحد عنه ما يلاحظ هذا الانتعاش الثقافي. هذه النشرات اللي قل عن تأخذ نشرة ما فيها نشاط ثقافي معدة والله رياضي والله شبابي معدة وزارة الثقافة في الوقت اللي
نعرف زمن التحاقي بوزارة الثقافة عام 2003 حقيقة ما كانت الناس ذيك الساعة وخاصة المثقفين ما كانوا عندهم ارتباط بالوزارة. في الوقت اللي أنا جيته في زمن تشهد نهضة ذيك الساعة بها، كانت عندها وزير نشط سيد حمود نشط، وفعلا لحقتها قالوا لي عنها سابق ذاك كانت قاع لا مقبرة. والآن نشهد عنها من الساعة اللي وعدوا لي استراتيجيات بدأ من 2009 استراتيجيات واضحة. صباح رقاش كل حد يعرف ولا هي صباح واحد فاش يعرف الطريق واحد فاش. ونذكر على ذكر مولي المستجدات هناك خلية خاصة بالنشاطات الثقافية الدولية لكي نثبت حضورنا للعالم ولكي يمولي نستقبل ثقافات الآخرين. قبل تكلمت لكم عن النشاطات اللي قمنا بها في الخارج. هناك بعض من الدول كيف سوريا والسودان واليمن إلى آخره زادهم استدعيناهم وقدموا يعدلوا هنا أسابيع ثقافية تطلع خلالها المشاهدون الموريتانيين تطلع خلالها المثقفون على أنماط من الثقافة ما يعرفون. وهذا بعض. شكرا. تفضل بيوس. Oui, bon, pour finir, moi je dirais quand même que nous sommes au ministère, nous restons très ouverts, très disponibles à donner, à communiquer tous les programmes du ministère, à orienter les gens vers les différents secteurs qui les intéressent. C'est clair que là-dedans, il y aura à boire et à manger, mais pour celui qui cherche vraiment à développer une activité concrète, à faire quelque chose de sérieux, nous assurons toujours, parce qu'il y a différents comités qui se réunissent, qui étudient les différents dossiers qui arrivent chez le directeur de la culture. Le directeur de la culture les soumet au cabinet et le cabinet essaie de voir. Maintenant, c'est suivant un certain nombre d'arbitrages et il faut que les gens puissent comprendre que le ministère ne peut pas répondre à tout. Et eux aussi doivent faire vraiment des efforts pour compléter les efforts du ministère sur certaines choses. Et pour ce qui est de nos confrères journalistes, nous restons disponibles avec le site internet à leur fournir l'essentiel des informations pour les orienter. Et je ne finirai pas sans dire un grand chapeau à notre compatriote Abdrahman Sissako qui a fait une très belle prestation au Festival de Cannes. Le prix, ce n'est pas ça le plus important. Le plus important, c'est de savoir qu'on a produit une œuvre importante, une œuvre de qualité. Maintenant, la récompense, c'est arbitraire, ça dépend d'un certain nombre de paramètres qui nous échappent, nous autres, souvent. Mais quand même, l'essentiel, c'est que nous sachions qu'il a produit quelque chose. Et ça fait la fierté de la Mauritanie, un pays où on ne parle pas assez de cinéma, où il n'y a que différentes petites initiatives. Et aujourd'hui, par son film à lui, par sa sortie à lui, ça permet aux gens d'avoir confiance à la création cinématographique en Mauritanie, essayer de l'encourager. Et de la même manière qu'on doit encourager aussi les autres arts, la musique, le cinéma, le football, et tout ce que nous faisons aujourd'hui, il faut simplement que les gens soient patients. Et voilà ce que je voulais dire pour finir. شكرا جزيلا لك سيد. تفضل سيد المدير. أنا لكت له نضيف أن بالنسبة للعمل اللي تقايم به الوزارة هو نشر بعض الكتب، وهذا اللي كان نادر اللي تقريبا عامين الله ثلاثة بدأنا ننشر بصفة دائمة، وبدأ اللي بدعم للوزارة اتحاد الأدباء والكتاب ينشر ما يناهز 20 إلى 25 عنوان سنويا. هذا اللي نوع من إثراء الساحة الثقافية بجانبه العلمي بصفة خاصة. ثم نختار ننبه على أن هذا التنوع الثقافي نهار هون في محاضرة لفت انتباهنا مثال واحد متميز جدا هو أن نيرب ضيف الحضارة في ثقافة البيضاء وقرفاف يمثلوا دائما نيرب ذاك الإنسان الذكي المخيز إلى غير ذلك، وقرفاف ذاك اللي متعطش كذا، وانجبر عنه في الثقافة السننكية والولفية والتكرورية نفس الأمثلة بنفس الأسامي آخرين غير في نفس يصبوا في نفس الاتجاه. عن النيرب عندها نفس الشيء المميزات وعن قرفاف نفس، وهذا يدل على تكامل ثقافاتنا بما بينهم. وياسب الناس يقولوا الجهل شاكنهم لا الموريتاني الا جزء كبير من الثقافه الشعبيه المشتركه بيننا احنا وجميع المكونات المجتمع الموريتاني.
نعم، شكرا جزيلا لك سيد عدنان. إذن أعزائي المشاهدين، انتهت هذه الحلقة من برنامج ملفات. في ختامها أتقدم بجزيل الشكر إلى ضيوفي الكرام، وهم السادة محمد والأحمد والميداح، وهو مكلف بمهمة بوزارة الثقافة والشباب والرياضة. شكرا جزيلا لك السيد المكلف بمهمة. زميلي الأستاذ بيوس جلو، وهو المستشار الإعلامي لوزيرة الثقافة والشباب والرياضة. شكرا جزيلا لك الزميل الأستاذ بيوس. السيد عدنان والبيروك، وهو مدير الثقافة بوزارة الثقافة والشباب والرياضة. شكرا جزيلا لك. كما أشكركم أنتم أيضا مشاهدينا الكرام على حسن المتابعة والانتباه. في ختام هذه الحلقة من برنامج ملفات أنقل لكم تحيات فريق عمل البرنامج، وهذه تحياتي، والسلام عليكم ورحمة الله وبركاته.